الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم یا اللہ حضور دی ساری امت کو خوش نصیب فرما بالخصوص جوڑے کو خوشی نصیب فرما یا اللہ ان دی عمر دراز فرما ہر آمن والا وقت سونا نصیب فرما یا اللہ حضور دی ساری امت کو خیر و برکت نصیب فرما یا اللہ ان جوڑے کو خیر و برکت نصیب فرما یا اللہ ان سارے دوستوں کو آپس اندر پیار محبت تفاق اتحاد نصیب فرما سارے مسلمانوں خوش نصیب فرما اللہ سی ایسا سارے دے راضی تھی رحمت فرما خیر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلى آله وصحبه اجمعين مبارک باد سے